Thank you. Thank you. کہ ادا پیغمبر خدمت صحابہ ہمیشہ کہ دین حاصل کتا، قرآن علم حاصل کتا، پیغمبر حدیث حاصل کتا۔ اشانی حالت زانے چی بیتا کہ اشانی سرا وقتی کہ واجہ وتی لوگا سہ سہ مایا آس روک نہ بیتا، چلہ آس روک نہ بیتا، نان پتگ نہ بیتا، گوڑ گرادگ نہ بیتا، سہ سہ ماہ یک دیر مئے چکانا مرسی ما قیامت مچانی۔ جائز و ناجائز ہر نیمگا رویں کاریں دیں اشانی دپا بند کریں۔ پہ یکے ناجائز بیت وقتے کہ آمدنی بہ بی نا، گڑا آ ناجائزیں آمدنی آتی ہما خوراکے کہ کئے، ہما خونے کہ پیدا بی، نس نس توکا روتیں، آئی آتی صالحی امید مدار۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ پیغمبر مدرسہ یک شاگردے، شاگردے، اصحاب صفہ توکا داخل ایں، شپ روچ پیغمبر مسیت کپتا، دین تعلیم حاصل کنگا۔ حضرت ابو ہریرہ فرمائنی کہ یک برے منا شدا سک بدحال۔ ما درون جاگے چیزے کہ اتکا گڑا واجہ بار کتا مارا داتا، نی کہ نیاتکا، انچو نشتی۔ یک ٹیم گوست، دو ٹیم گوست، سئے ٹیم گوست، دومی روچ گوست، سئیمی روچ ات، ما گوں نی انت سگگ نہ بیت۔ درک کو ڈنا کس کس سرا نشت۔ کہ کسی گوزی منی صورت ء چاری زاہ اشیا شدا گپتا، بزگ۔ صورت وت ہبر کن۔ من گندا دا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ پیداگ۔ من گو الحمدللہ سخی پیداگ۔ مرچی ما آپ لاپ دے۔ بلے آ واجہ چم جان تو سری سری چم مبارک، چشم مبارک جال کتگا کہ قرآن حکمی، وقل للمؤمنین ان یغضوا من ابصارهم۔ مومنانا بوشے کہ وقتی راہ روتا، انگر آنگر مچارتا، سر جال کنے بگزے۔ سبحان اللہ۔ تاکہ یک ناجائزی چیزی شمئے دیما متدی۔ تو آ سرجالیں روئے۔ گوشی من دی کہ واجہ روگیں، منی نیما بچاری، نی گندی ابو ہریرہ لنٹ اشکا، چی بیت؟ نی من بہانے کو۔ من گو واجہ ابو بکر، ہاں، ابو ہریرہ توے خیر جو اوشتاتگے؟ نی من نزاناں چی بگشانی۔ آ ڈولا مرا نی شرم کے کہ من بگشانی من صدیقاں۔ شرم کے من کہ من بگشانی کہ من صدیقاں، من چون دے نان بدے۔ من گو واجہ فلاں آیت پیغمبر مارا دیتی سمجھائیں، من سمجھائیں، واجہ اسی چطور بارے؟ آئی من آیت را سمجھائیں دا، اے ڈولا سمجھتے؟ من گو ہاں واجہ بھی سمجھتے۔ سلام دا پشتی مان دسو، من صدیق، من گو منی مسئلہ حل دے۔ آ آیت ما وت سمجھتا بیتا، بل من گو منا تو بچارے بس، منی دیما بچارے کہ صدیق کی چنڈی نان منا بدیے۔ تاکہ رند حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ پیداگ ات، من گو ہاو، اے شیر پیداگ۔ چنانچہ آ دیما ات، آ بھی ہمیں پیما سر جہل انت روگ ء۔ من پدا دا آواز دا، عمر، بلے ابو ہریرہ تو ادا اوشتاتگے۔ بابا واجہ پلا حدیث واجہ ہے نا بیان کتگا منی سمجھا نہیں۔ من اوشتاتگوں کہ تو من سرپدی بکنے۔ جو یہ حدیث وارزان اسی مطلب اسی، اسی، اسی۔ السلام علیکم وعلیکم السلام، کچھ ماندا تھی تو۔ منی مسئلہ پدا بھی حل نہ۔ ایشی ہم خیال نہ کو کہ منی لون پوچھتا، من صدیق کا۔ پدا اوشتات کجا رہے تھی؟ مسیتا رواں ویسی۔ تاکہ رند من چاراں جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم واجہ وت پیدا۔ آ پیدا نہ، بلے سیدھا ابو ہریرہ گوشی منی دیما اتکوتا۔ السلام علیکم، وعلیکم السلام علیکم۔ ابو ہریرہ، من لبیک یا رسول اللہ، بیا منی ہمراہ بے۔ سبحان اللہ۔ بیا منی ہمراہ بے۔ من کو منی مسئلہ مرچی حل بی، نی واجہ وتا ہمراہ بے۔ گوشتی من وتی لوگا حجرہ نادینتے۔ توکا تو بیبیانا جستی کو کہ مرچی ورگ مرگا، سبحان اللہ، اودا ونی فقیر دسا لنگری، کدی است، کدی نیست۔ بیبیاں کو الحمدللہ مرچی مارا یک کاسی شیر دیم دے بیتا مئے لوگا ہدیہ۔ چی بیارے کاسی شیرا۔ ہمیں شیر واجہ زرتا حق ابو ہریرہ دیما اوشتا، ابو ہریرہ اسی من چاراں شیر منا بس۔ واجہ آتکگاں پہ منی واسطہ، منا بستا، منا گوشتی ابو ہریرہ، من گو بلے واجہ، لبیک یا رسول اللہ۔ جی چشکا مسیت توکا درستیں طالباں توار جت۔ من گو ہاں، اے چیز تو کنے گو مسیت بکنا۔ اے تو راہ سرا ما اوشتاتوں، اسی درستیں طالباں زندہ دے ہچ کس نوارتا بزگا۔ 70 اتاں اصحاب صفہ، 70۔ من تو وہ کیا شمارا واجہ لوٹی، آ بیچارگا ہم کم چیز تو خدا چہ دور کنانا آتا۔ نی من وتی دلا گو ابو ہریرہ گوشی کہ نی چونکہ پیسرگی مردم منا، لہذا پیسرا واجہ منے دنت کہ ابو ہریرہ تو بر۔ من گندا نا، واجہ منی دستا کاشی دا کہ ابو ہریرہ اے درستانا وارینان کن۔ نی کسی وارینوک بی دگرانی گڑا آئی نمبر وتی چاری ات۔ من گوشارے واجہ، نی ما ہر کسی گورا رواں، درست بیت کہ بیچارہ ورگا، ورگا خوب من تو گورے۔ نی آ کہ دپاسی کہ کشن کہ من دلا گوئی کاشی خلاص بی۔ نی کہ من دستے کناں، من چاراں ہما ڈولا لونس پر لونس۔ ہمراہ بے۔ سبحان اللہ۔ جا منی ہمراہ بے۔ من گو منی مسئلہ مرچی حل بی، واجہ گوشتا ہمراہ بے۔ گوشتی من وتی لوگا حجرہ نادینتے، توکا تو بیبیانا گوشتی کو کہ مرچی ورگ مرگا، سبحان اللہ، اودا ورنی فقیر دستا لنگرے، کدی ہست، کدی نیست۔ بیبیاں گو الحمدللہ مرچی مارا یک کاشی شیر دیم دئیگ بیتہ مئے لوگا ہدیہ۔ چی کارے کاشی شیرا؟ ہمے شیر واجہ زرتاں اتک ابو ہریرہ دیما اوشتات۔ ابو ہریرہ گوشی من چاراں شیرا مفتا چیز دیم، منا بس۔ واجہ آتکگاں پہ منی واسطہ، منا بس، منا گوشتی ابو ہریرہ، من گو بلے واجہ، لبیک یا رسول اللہ۔ جی چشکا مسیت توکا درستیں طالباں توار جت۔ من گو ہاں، اے چیز تو کنے گو مسیت بکنا۔ اے تو راہ سرا ما اوشتاتوں، اسی درستیں طالباں زندہ دے ہچ کس نوارتا بزگا۔ 70 اتاں اصحاب صفہ، 70۔ من تو وہ کیا شمارا واجہ لوٹی، آ بیچارگا ہم کم چیز۔